بولی کنا براہوئی عاقل صدخہ داڑان، نے کنکہ عیب اسے دا، نے کنکہ دا میارے۔ جناب والا، دا ہیت راست ءِ کہ ہر انسان کن تینا خیالات آ درشانی نا کل آن بھلا ذریعہ اونا لمئی زبان مریک۔ لمئی آ دوی ہمو اوزار ءِ کہ ہرانا تاغوت ٹی اسہ انسان اس تینا است ئنا ہیت، فکر و خیال آ و جوزہ غاتے ایلو انسان تتون درشانی کیک۔ دنیا جہان نا ہر زبان مہر و محبت نا سبخ ایتک و انسانی تہذیب، شونداری، تہذیب اور شرف ئنا اسہ زند اس گدریفک، زند ئتون تفوک مریک۔ دنیا جہان نا ہر زبان مہر و محبت نا سبخ ایتک۔ زبان نا بیرہ دا کہ انسان نا مافی الضمیر نا پوشی نا کل آن بھلا ذریعہ ءِ، بلکہ راجی لحاظ اٹ ہم ہر قوم اسے نا ثقافت، شناخت نا غٹ آن بھلا ذریعہ مریک۔ دا ہیت ٹی شک افک کہ ہرا قوم آک تینا زبان ءِ اہمیت تیرہ، ترقی اوفتا مقدر جوڑ مریکک۔ جناب والا، دا خاطر آن کہ لمئی زبان نا ہر اسہ ہیت گپ گپ ٹی اوفتا قومی روایات اور اہمیت۔ جناب والا، دا ہیت ٹی شک افک کہ ہرا قوم آک تینا زبان، تاریخ، ثقافت تو خلوک و خڑک مریرہ تو اوفتا سیالی ہم تینا ڈغار اتو اور سرزمین تون زیادہ سوگو مریکک۔ دا ہیت ٹی شک افک کہ ہرا قوم آک تینا زبان، تاریخ و اہمیت، تاریخ و ثقافت تو خڑک و خلوک مریرہ، اوفتا سیالی ہم تینا ڈغار، راج و سرزمین تون زیادہ سوگو مریکک۔ دا خاطران کہ لمئی زبان نا ہر اسہ لوز، ہیت و گپ ٹی اوفتا قومی روایات، تہذیب و باوہ پیرئی آ، جناب والا، تہذیب و باوہ پیرئی آ سداسل آزمودہ غاک ہم اوار مریرہ۔ لمئی زبان نا کڑد و کشاد و حیثیت ہندن مریک، دنکہ ننا جون و بدن ٹی روح ئنا اہمیت ارے۔ لمہ نا کٹ بنا ٹی کل آن مست ہیل کروکا زبان بندغ نا لمئی آ زبان پاننگکک۔ ہندا زبان ٹی لمہ تینا چنا ءِ لولی ایتکک، اودے نازیفک اور اونا تربیت ءِ کیکک۔ چنا نا اولیکو ہیل کروکا، جناب والا، چنا نا اولیکو ہیل کروکا جاگہ لمہ نا کٹ پاننگک۔ لمہ نا کٹ ٹی ہیل کروکا پنت و نصیحت آک پیری سری اسکان بندغ ءِ گیرام مفسہ۔ جناب والا، دور جدید ٹی دنیا نا تعلیم نا چاہندار آک دا ثابت کرینو کہ اسہ چنا ٹی چندی زبان تا ہیل کننگ نا لائخی قدرتی وڑ اٹ مریک، اور ڈول چاہندار آک پاننگ ءُ کہ ہرا چناک یعنی پرائمری تعلیم اوفتا لمئی زبان ٹی مریک تو او چناک ایلو زبان تے ہم آسانی it heel کننگ نا لائخ جوڑ مریرہ۔ ننا ملک پاکستان، ننا ملک پاکستان، خاص وڑ اٹ ننا صوبہ بلوچستان لمئی زبان تا حوالہ ٹی بھاز زرخیز و ڈغار اس پاننگک۔ داڑے ملک انا قومی زبان اردو تو اوار مسہ زبان پین بھی پاننگرہ، ہرافتے ٹی براہوئی، بلوچی اور پشتو بولیک ہم اوار اریرہ۔ جناب والا، براہوئی ادیب، ماہر تعلیم ڈاکٹر عبدالصمد شاہین سورابی تینا اسہ نوشتہ سے ٹی نوشتہ کیکک کہ اسہ راج اسے نا شون و شونداری ٹی لمئی زبان نا کڑد و اہمیت ہنداخہ ضروری مریک کہ دادے نن گیرام کننگ کپنہ۔ اسہ پاش و حقیقت اسے کہ دنیا نا کل آن ترقی و شون و شرحالی نا بھلا راز دا مسنے کہ اوفک تینا لمئی آ زبان ٹی تعلیم دوئی کرسا شون ہلکنو۔ جاپان نا اسہ دانشور اس پائک کہ جاپان نا ترقی نا راز دا مسنے کہ اوفتے اوفتا لمئی زبان ٹی تینا تعلیم ءِ حاصل کرینو اور داسہ کہ ارے او دنیا نا کل آن ترقی یافتہ ملک ٹی شمار مریکک۔ دا ہیت ہم پاک و راست ارے کہ لمئی زبان ٹی خواننگ آن اسہ تو چنا ءِ اوفتا سبخ آک اور سرحال آک زو بھاز آسانی اٹ یاد مریرہ، ارٹمیکو اوفتا سرپندی ہم اوفتے ویل و مشقت پیش بفک، اوفتا تخلیقی لائخی ہم زیات مریک۔ رٹہ ٹی یا یات کننگ نا متکن انگا ڈول وڑ تیا آن ہم بچنگ کیرہ۔ جناب والا، لمئی آ زبان ٹی تعلیم دوئی کننگ، پٹ و تعلیم لمئی زبان ٹی ضروری ءِ کہ داڑے چنا تا پٹ و پولی و تخلیقی لائخی گیشتر مریک اور اوفتا دماغ ہم بوجھ بفک۔ چنائے لمئی زبان ٹی تعلیم اینو نا وخت انا کل آن بھلا ضرورت ارے۔ دا راج اسے جوڑ کننگ کن اور مونی آ بروکا نسل آتے اوفتا مزل آ سر کننگ کن گچینو کسر اس ارے۔